ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلەرگە مۇناسىۋەتلىك مۇھاكىمە باشلايمىز. يۇقىرىدا سىلەرگە ئىككى پارچە لېكسىيە سۆزلىدۇق. ئىككى بەتلىك لېكسىيە سۆزلىدۇق، لېكىن ئۆزى بىر ماقالە. بۇنىڭدا سۆزلىنىۋاتقان مەسىلە قانداق ئايرىش مەسىلىسى؟ مەسىلەن، ۋىرۇس، ۋۇخەن بىئوخىمىيەلىك تەجرىبە تەتقىقات ئورنىدىن چىقتىمۇ؟ ۋىرۇس ھايۋاناتلار دۇنياسىدىن كەلدىمۇ؟ مېنىڭ بۇنىڭغا بېرىدىغان بىرلا جاۋابىم بار، ھۆرمەتلىك ۋەتەنداش. مەيلى شەپەرەڭ بولسۇن، مەيلى مايمۇن بولسۇن، مەيلى نېمە-نېمە بولسۇن، بۇنداق ھايۋاناتلار پەقەتلا جۇڭگودا ياشامدا؟ جۇڭگودىن باشقا دۆلەتلەردە بۇنداق ھايۋاناتلار يوقما؟ پەقەت جۇڭگودىلا ياشامدۇ؟ بۇ ھايۋاناتلار پەقەت جۇڭگودىلا ۋىرۇس، يۇقۇملۇق ۋىرۇس تارقىتامدۇ؟ باشقا دۆلەتلەردە ياشايدىغان يۇقۇملۇق ۋىرۇس تارقىتىدىغان ھايۋاناتلار يوقمۇ؟ تۈگىدى. مەن سوئال قويدۇم، بۇنىڭغا جاۋاب بېرىدىغان جاۋابىم مۇشۇ. مەن باشقىلارنىڭ مۇشۇنداق جاۋاب بېرىدىغانلىقىغا ئىشىنىمەن. دېمەك، بۇ يەردىكى مېنىڭ خۇلاسەم، بۇ تەبىئەت دۇنياسىدىن ياكى شەپەرەڭدىن ياكى ھەپىرەڭدىن كەلگەن بۇ ۋىرۇس ئەمەس. بۇنىڭ نەتىجىسىنى كېيىن چىقىرايلى. ئەمدىلىكتىكى ئىككىنچى ۋەزىيەت توغرىسىدا بىز باشتا ئېيتتۇق. بۈگۈن چىن پوكۇڭ نەزەرىيىتى، چىن پوكۇڭ دېدىكى، ھازىر گۇڭچەنداڭنىڭ، كومپارتىيەنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى قېچىشقا باشلىدى. مەن بۇ لېكسىيەنى سىلەرگە سۆزلەپ بولغاندىن كېيىن ئاڭلايمەن، ماۋزۇ شۇ. قېچىشقا باشلىدى. شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا ھازىر تور بەتلىرىدە، مەسىلەن، گوۋىنگۇيدىن ئېلىپ بىز سىلەرگە داۋاملىق لېكسىيە سۆزلەۋاتىمىز. گوۋىنگۇي ئۇنداق دېدى، گوۋىنگۇي بۇنداق دېدى دەپ. ئەمدى بۇنىڭ ئىچىدە گوۋىنگۇيغا قارشى، خۇددى ئۇيغۇرلار ئىچىدە بىر-بىرىگە قارشى ئېقىم بولغاندەك، گوۋىنگۇيچىلار ئىچىدىمۇ بىر-بىرىگە قارشى ئېقىملار ھەدەپ، گوۋىنگۇينى سەن يالغان سۆزلەۋاتىسەن، يالغان سۆزلەۋاتىسەن دېدى. مەن گوۋىنگۇينىڭ سۆزلەۋاتقان سۆزلىرىگە باشتىن ئاخىرى ئىشىنىپ كەلدىم. چۈنكى بىرىنچى، ئالدىنقى شەرتىم ئۆزۈمنىڭ ھېسسىياتىغا ئاساسلانغاندا، گوۋىنگۇينىڭ ئەتراپىدىكى ستېۋ باننون ئەپەندى ئادەتتىكى ئادەم ئەمەس. بۇ نەزەرىيىچى ئادەم. بىلىملىك ئادەم. ئامېرىكىنىڭ ۋە دۇنيانىڭ سىياسىتىنى ئۇشلاپ تۇرىدىغان ئادەم. بۇ داۋاملىق گوۋىنگۇي بىلەن بىللە. شۇ گوۋىنگۇي سۆزلەۋاتقان سۆزلەرگە بىرىنچى نۇقتىدىن مەن ئىشىنىمەن. ئىككىنچى نۇقتىدا، گوۋىنگۇي سۆزلەۋاتقان سۆزلەر بەزى ماتېرىياللار، ئۇنىڭ ئىنقىلابىنىڭ ئىسمى ماتېرىيال پاش قىلىش ئىنقىلابى. ھەقىقەتەن بۇ ئىنقىلابنى قالتىس قىلدى گوۋىنگۇي دەيلى. ئاتالمىش چەت ئەلدىكى خىتاي دېموكراتلىرى قىلالمىغان ئىشلارنى، يا قىلىمىز دەپ قىلالمىغان ئىشلارنى بىراقلا گوۋىنگۇي تاماملاۋاتىدۇ دېسەكمۇ بولىدۇ. بۇنىڭ قولىغا يېتىپ كېلىۋاتقان ماتېرىيال ۋە خەۋەرلەرنىڭ مەزمۇنىغا قارىسىڭىز، ۋەتەنداش، بۇ ھەرگىز شەخسنىڭ قولىدىن كېلىدىغان ئىش ئەمەس. مەن شۇنداق تەھلىل قىلدىم. دېمەك، گوۋىنگۇينىڭ ئەتراپىدا ئۇنى ماتېرىيال بىلەن تەمىنلەيدىغان نۇرغۇن دوستلىرى، ھەمسۆھبەتلىرى، سەپداشلىرى بولۇشى مۇمكىن دەپ خۇلاسە چىقىرىمەن. ئىككىنچىسى، گوۋىنگۇي دېدى، بىر دەيدۇ، بۈگۈن كومپارتىيە ئاياغلىشىدۇ دېدى. خۇددى گېرمانىيەلىك پەيلاسوپ نېتزې ئېيتقاندەك، نېمە؟ ئەمدى ئۇنى بىز ئېغىزدىن چىقىرالمايمىز، دىنغا ئىشىنىدىغان ئادەملەر. شۇنداقلا ئېيتقاندەك بىر سۆزى بار، نېتزې، پەيلاسوپ نېتزېنىڭ، شۇنىڭ يېقىنراق كېلىدىغان. ھازىر گوۋىنگۇي نېمە دەۋاتىدۇ؟ گۇڭچەنداڭ تۈگەشتى. كومپارتىيە تۈگەشتى. تۈگەشتىڭ سەن. ھەر قېتىملىق سۆزىدە مۇشۇ بار. مۇشۇ سۆزنى سۆزلەپ كېلىۋاتىدۇ. ئۇنىڭ ئۈستىگە بۇ 6-ئاينىڭ 12-كۈنى. ئۇنىڭدىن بۇرۇن مەن سىلەرگە بىر قېتىم دېگەن ئىدىم. 6-ئاينىڭ 4-كۈنى يېڭى جۇڭگونىڭ دۆلەت بايرىمى بولىدۇ دېدى دەپ بىر قانچە قېتىم تەكرارلىدى. بۇ قېتىم 2-ئاينىڭ 12-كۈنى يەنە شۇنداق تەكرارلىدى. تەكرارلاپ دېدىكى، مەن قەسەم قىلىمەن، ساڭا يالغان سۆزلىمەيمەن دېدى. ئەمدى بۇ يەردە قەسەمنىڭ كۈچى نېمە؟ بىرى، ئىمانى بار، ئىنسابى يوق. ئىنسابى بار، ئىمانى يوق. بىزنىڭ تىلىمىزدا شۇنداق ئىبارە بارغۇ. مەسىلەن، سېلىشتۇرۇپ قارايدىغان بولساق، ئەرەبىستان پادىشاھسىنىڭ ۋەلىيىدى، ۋەلىي ئەھدى بېيجىڭگە بېرىپ نېمە دېدى؟ شىنجاڭغا قاراتقان سىياسىتىڭنى قوللايمەن دېدى. بۇنىڭ ئىمانى بار ئادەم ئىدى يا؟ دېمەك، ئىنسابى يوق بولۇپ چىقتى. ئەمدى ھازىر گوۋىنگۇينى دەيلى، گوۋىنگۇينىڭ ئىمانى يوق دەيلى، لېكىن بۇنىڭ ئىنسابى بار ئادەم بولۇپ چىقتى. نېمىشقا؟ ئۇ ھەر كۈنى كومپارتىيە ئاغدۇرۇلىدۇ، كومپارتىيە ھالاك بولىدۇ، ئىقتىساد جەھەتتىكى پاكىتىم بۇ، ۋىرۇس جەھەتتىكى پاكىتىم بۇ، سىياسەت جەھەتتىكى پاكىتىم، پاكىتلارنى قويۇپ كېلىۋاتىدۇ. شۇڭا مەن گوۋىنگۇينىڭ سۆزلىرىگە ئىشىنىپ كەلدىم. ئەمدى بۈگۈنكى ما خەۋەرگە قاراڭلار. دۇۋى تور بېتى، بۈگۈن توۋى تور بېتى، دۇۋى تور بېتىنى ئېچىشىمغىلا، بەنبيەن دەيدۇ خىتايچە، بەت يۈزى. ياكى بۈگۈنكى بىر كۈنكى نەشر ئەپكارى دۇۋىنىڭ يۈزى، بەت يۈزىدىن ئېيتقاندا ئۆزگىرىش ئىنتايىن چوڭ. سەۋەبى، دۇۋى تور بېتى جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەركىزىي تور بېتى دەيلى. بۈگۈنكى ماۋزۇلار كاتتا-كاتتا ماۋزۇلار. شۇنىڭدىن قارىغاندا سوئال قويىمىزكى، ھازىر جۇڭگودا نېمە ئۆزگىرىش بولۇۋاتىدۇ؟ مانا شۇنىڭ ئىچىدىن بىر خەۋەرنى يەتكۈزەي. جۇڭگو ئىقتىسادى جىددىي سىگنال تارقاتتى. يەنى ھالاكەت ئالدىدىكى سىگنال تارقىتىش. يەنى سەكراتقا چۈشكەن چاغدىكى سىگنال تارقىتىش. يەنى ھالاك بولۇش، گۇمران بولۇش ئالدىدىكى سىگنال تارقىتىش. پۇل مۇئامىلە سىستېمىسى قويۇۋېتىلدى. يۇقۇملۇق ۋىرۇسنىڭ تەسىرىنى قايتۇرالامدۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 29-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. جۇڭگو خەلق بانكىسى 2020-يىل 1-ئايدا جۇڭگو پۇل مۇئامىلە ئىستاتىستىكىسىنى ئېلان قىلدى. ئىستاتىستىكا مۇنداق ئاشكارىلىدى. 1-ئايدا يېڭى قوشۇلغان پۇل مۇئامىلە كۆلىمى 5 تىرىليون 0.7 مىليارد خەلق پۇلى. يېڭىدىن قوشۇلغان بانكىدىن قەرز بېرىش سوممىسى 3 تىرىليون 340 مىليارد يۈەن. ھەر ئىككى تەرەپلىك مەلۇمات ھازىر تارىخىي رېكورت ياراتتى. دېمەك، 1-ئاي ئىچىدە 5 تىرىليون پۇل مۇئامىلە ساھەسىگە قويۇۋەتتى دەيلى. 3 تىرىليوندىن ئارتۇق پۇل قەرز بېرىش، ھەر خىل شىركەت-پىركەتلەر قەرز بېرىش قويۇۋېتىلدى دەيلى. بىز ئۆتكەندە سۆزلىگەن لېكسىيىمىزنى ئېسىڭىزدە بار، ھۆرمەتلىك ۋەتەنداش. گوۋېن گۇيلىن دېدى. نەق پۇل تۈگىدى. 3 ئاي بەرداشلىق بېرەلىسە قالتىس گەپ دېدى. بەزى ئورگان، بەزى جايلار نەق پۇلغا 3 ئايدىن ئارتۇق بەدەلمۇ، نېمە، پۇت تىرەپ تۇرالىشى مۇمكىن، لېكىن ئومۇمىي جەھەتتىن ئېيتقان جۇڭگودا خەجلەيدىغان نەق پۇل تۈگىدى دېدى. قانچىلىك پۇت تىرەپ تۇرالايدۇ دەپ سوئال قويدى. بۈگۈن كۆردىڭىزمۇ؟ مانا 1-ئاي ئىچىدە قويۇۋەتكەن پۇل 5 تىرىليون. ئىككىنچى بولۇپ قەرز بېرىشكە قويۇۋەتكەن پۇل 3 تىرىليوندىن ئارتۇق. گوۋېنگۇينىڭ سۆزى بىلەن بۇ ئىقتىساد ھازىر ئاخىرقى سىگنال، يەنى جان قۇتقۇزۇش سىگنالىنى چالدى دېگەن سۆزدىن بېرىكىپ كەلدى. سىز سېلىشتۇرۇپ بېقىڭ. ئاھالە، جۇڭگونىڭ يېرىم ئاھالىسى ئۆيلەرگە قامالدى. تۈرمىلەر يېتىشمىدى. مەسىلەن، تۈرمىلەر دېگەندە، بىمار بولغانلارنىمۇ ئاپىرىپ، سەن ئايرىمخانا تۇتقاندىكىن ئۇنى تۈرمە دېسەڭ، ئۇنى كېسەللەر تۈرمىسى دەيلى. تۈرمىلەر يېتىشمىدى. پۈتۈن مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ھەم شۇنداق. بۇنداق تۈرمىلەر يېتىشمىدى. ئائىلە، ئۆيلەر قامالدى. خوش، ئۇنىڭ ئاش تامىقىچۇ؟ ئاددىي بىر ساۋاتقا ۋەتەنداش. ئۇنىڭ ئاش تامىقىچۇ؟ يېمەك ئىچمىكىچۇ؟ كوچىغا چىقىپ تىجارەت قىلىشىچۇ؟ ئېلىپ كىرىپ سېتىۋېلىپ كىرىشىچۇ؟ بانكىدا پۇلى بولسا ئېلىشىچۇ؟ يېيىشىچۇ؟ كىيىشىچۇ؟ كۆرۈۋاتىسىلەر ھەممە نەرسىنى، مەن سىلەرگە سوئال قىلىپ قويماي، بىر سوئالنى قوياي، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەجەبا، سەن بۇ ئاھالىنى ئۆينىڭ ئىچىگە سولاپ قويدۇڭ، كېسەل يۇقىدۇ دەپ. قاراما كۆڭۈل بۆلۈشنى، ئىچ ئاغرىتىشنى. ئىپادىنى قاراڭ، ما پارتىيەنىڭ نېمە دېگەن كاتتا ئىپادە بۇ؟ ئاجايىپ كاتتا ئىپادە. خوش، ئۆينىڭ ئىچىگە قاماپ قويۇلغانلار كېسەل يۇقىدىكەن، ئۆينىڭ ئىچىگە قاماپ قويغانلارنى نازارەت قىلىدىغان سېنىڭ ساقچىلىرىڭ، قورچاقلىرىڭ، ئەسكىرىي قىسىملىرىڭغا يۇقمايدىغان كېسەلمىكەن بۇ؟ سەۋەبى نېمە؟ دېمەك، جۇڭگونىڭ ۋەزىيىتى ھازىر مۇشۇ يەرگە كەلدى. مەن گوۋېنگۇينىڭ سۆزلىرىدىن لېكسىيە ئېلىپ سۆزلىتىۋاتىمەن، سۆزلەۋاتىمەن، ۋەتەنداشلار. ھەمدە سىلەرگە باشقا-باشقا لېكسىيەلەرنى سۆزلەۋاتىمىز. يۇقىرىدا سۆزلىگەن لېكسىيىمىزگە دىققەت قىلىڭ. ۋىرۇس زادى قەيەردىن كەلدى دېگەن مەسىلىدە ئىككى خىل كۆز قاراش، تەبىئەتتىن كەلدى، شەپەرەڭدىن كەلدى. لېكىن بىئوخىمىيەلىك ھەربىي قوراللار تەتقىق قىلىش ئورنىدىكى ئىككى مەسىلە. بۇ جۇڭگونىڭ خەلقئارادىكى ئورنى مەسىلىسى. ئاندىن جۇڭگوغا خەلقئارا جەمئىيەت قانداق مۇئامىلە قىلىدۇ دېگەن مەسىلە. كەچۈرۈڭ ۋەتەنداش، لېكسىيە مۇشۇ يەردە توختايدۇ. ئاللا خالىسا سالامەت بولۇڭ، ئەتە كۆرۈشىمىز ۋەتەندىشىم.